اقسم بالله حطيت شنطتي، حطيت، قمت عندها اركض، قلت لها انت كيف ما شفتك؟ سام، سام، شكرا لي بزاف. محمد، شكرا لي كامل كاملين. اللي نسيت واسمح لي. جات أنا قالت لي شفت اجي بعدا تدخل معايا الدارجة. انا شفت الجولة حقت هناء، مع مين كان معاك؟ كيف؟ جولتي كان كنت عندك. اشرف. بس كان بداية الجولة ساكت 1000، بعدين تكبيس يفرق ترى يا جماعة، تكبيس ترى مو طبيعي. يعني 300,000 هذا الحالة مليون ونص تكبيس. صح والله، الحمد صادق. لله على كل حال. كان event جدا، كم يوم ترند بالتيك توك، فيه كاحنا والله. ناس كنا موجودين فيه، فبالعكس والله العظيم. الكل، اسمع يا هنا شيء، والله العظيم الكل يفتخر فيكم. ال event هذا ترى هذا فوز، لا يغركم الجولات. الناس اللي ينتقوهم ناس مؤثرين وناس عندهم جمهور ويدرون انهم وراهم ناس وعندهم سكورات وعندهم يعني لهم تاثير في بلدهم. فألف مبروك لحضوركم، ما في أحد خسر، ما في أحد فاز. أنا أقول ألف مبروك حضوركم لل event هذا واستدعائكم، تستاهلون كل خير. مجرد أنا مجرد بداية لكم ترى، فبإذن الله القادم أفضل. ما في احد خسران يا هنا، ما في احد خسران. اي، ما في حد. وجودكم والاضواء كلها عليكم، ويعني مع مشاهير العرب كلها انتم موجودين، ما في احد خسران. انا اهم شيء ربعي مستانسين فيه وناسي مستانسين فيه، والشيء صراحة اللي زادني شرف واللي زادني فرحه انه صار الجمهور المغربي يعرف انه انا مغربي اخيرا. ايه، ما كنت معرفة انك مغربية والله. والآن حان الدور يا شيماء لل live pro إن شاء الله. ايه، لازمني live pro هذا الشهر، لازمني اشتغل 50 ساعة و28 يوم وانا افتح بث واكون جامعة 4 مليون score. سهلة بسيطة. ايه، انا جمعت 4 مليون score اليوم. يا ماما اسمعي، عوفك من live pro، خلينا نركز في التوثيق. هو توثيق، هو توثيق بعد ال live pro يا ميكي هنا. ميكي بزاف، ميكي مسكين، يلاه مات ليه الوالد ديالو، ترحم. في والله يرحم، اعتقد ان الله يرحم ما شاء الله، أنا قلت ما راح ابوك يقدر وعظم الله يحضر. اجرك وشكرا له من القلب. وسفيان كان الله ويانا يسعدك. شخص في سفيان، اسمه سفيان، الله سفيان يرحمه المغربي. ويغفر له. يعني ما مش الله سفيان يرحمه المغربي، وعظم الله سفيان اجرك صديق اخوي لنا ميكي. مغربي. سفيان الله يرحم ميتك يا حبيبي. هذاك ما انا ما شفتش صراحة انظف من هذا القلب ديال سفيان، والله العظيم. هذا الراجل فيه وقفات وقفها معايا، وقفته هذه المرة كانت يعني شيء معبر بالنسبة لي، اقسم بالله العظيم. حرفيا هذا الراجل ونعم الرجال. سفيان المغربي، ارحب. والله يرخص لك هذاك يرخص لك بعد. ارحب ارحب، هلا منال. شكرا شكرا. تعرف يا صدق والله انا جاي من العراق للبنان عمودي. منو؟ وعمود الجولات يرخص لك. ونعم فيه والله. والله العظيم. الحين شيماء. لا خلصت. لا هلا انت راح ترجعي. اسمعي غدا ما تخرجيش، غنصيفط لك طوموبيل يجيبوك لعندي، okay؟ ان شاء هلا الله. أنت بكرة ساكنة في مع لبنان؟ جوزيف ان شاء الله. انا مو ساكنة في لبنان، بس انا مو نفس الفندق اللي شيماء، انا ما قاعد في دبي، في دبي. انا يا اخي لهجتك اماراتيه. انا عايشه في دبي 16 سنة. ما شاء الله. انه انا يعني انا في عاود هنا، عاودي لهم كيف تكلمت انا وياك. سلمت هنا على سالي وانا مع سالي وما شافتني او ما درت، ودخلنا وانا بقى في الحال، قلت سالت سالي قلت لها هاي هنا فتنيش ولا ما بنت، لا تجات قالت لي مسكينه، قالت لي راني كاع ما عرفت. انا قعدت في الكرسي بالبروفا وسلمت على سالي، سالي جت سلمت علي، قعدت، فقمر قالت لي انا شيماء شوفيها قاعدة هناك، قلت لها وين شيماء؟ قالت لي قاعدة جنبي. عاد جات سلمت علي. كذا تستهبل انا.